أفلم يروا إلى ما بين أيديهم وما خلفهم من السماء والأرض إن نشأ نخسف بهم الأرض أو نسقط عليهم كسفا من السماء إن في ذلك لآية لكل عبد منيب۔ آیا آ چہ وتی پشت ءُ دیم ءَ آسمان ءُ زمین ءَ نہ گندگایاں؟ اگاں ما بلوٹیں آیاں زمین ءِ تہا ایر بڈینیں یا دور دئیں آیانی سرا آسمانی کپتگے، بے شک ایشی تہا بلاہیں نشانی ہست پہ ہر بیرہ کنوکیں بندہ ءَ۔ بزاں اے آیانی قیامت ءِ انکار کنگ، آیانی اے برزیں آزمان ءُ پراہیں زمین ءِ تہا غور ءُ فکر نہ کنگ ءِ ثمرہاں۔ ءُ اگاں آیاں اللہ ءِ اے بلاہیں نشانیانی تہا غور ءُ فکر بکتیں، گڑا اے ہبر زیت آیانی فہم ءُ عقل ءَ سمجھ ءَ آتک۔ اے اللہ کہ اے بلاہیں مخلوقات ءِ جوڑ کنگ ءِ سرا قادر ایں، آ الما اشانی جوڑ کنگ ءِ سرا ہوں قادر بی۔ بزاں اے کافرانی تباہ کنگ ءِ مارا قدرت ہست ایں۔ ءُ اگاں ما بلوٹیں، پما آیانی تباہ کنگ ہچے نہ ایں۔ بلے ما چہ وتی بردباری ءَ آیانا وہد داتگ۔ بلے وہد دیگ ءِ معنی اے نہ انت کہ آ چہ مئے دستا در اتکگاں، بلکہ آ مئے دستا آیاں ءُ چہ مئے گرفتا ہچبرانی ہچبر در اتک نہ کننت۔